دعا گو سرگوست نوشتہ کار عاطف سلام مرچی میں بعض غلطان چیا کے باندھا وانریا موکلت او ماں چند سنگت پکنک کے پروگرام تین تگت من آپ موٹر چالو کوت پیپ دستہ کوت موٹر سائیکل شرری اشوشت او سپا کوت پدا موٹر سائیکل گواد برابر کوتا او پا باندھے پکنک کا تیار کوت ماں 12 سنگت تھیں او 6 موٹر سائیکل تھا ماں کلین سنگت یکی اندے بچک کے تھا موٹر سائیکل من بانے چارکا اشتاریں لوٹت کے رواں سنگتانی آلہ گرا او جوست کنا کے کجا مچ بوگین تا ہمیں دمانا پتا منا گوان کوت گوشت منی زاگ تو اشتاپی کجا رو گئے من گام جلت او پتے پسو دات ابا ما سنگتانی گورا رو گا ہاں پتا گوشت شر برو پلے پا پاساں 2 بنڈل کا بگر بیار گو من او کوت او چا مزین دروازہ گا ڈنا درت کم سنگتانی اوال گپت پا پساں کا گپت مغرب نزدیکا لوگ آت کم منو پیتا پس کاو قدیم کوتا او آڑا بستا پدا شپا نگانا پد ما وتی اسکول دروانت ضبط کوتن گوں ای ایالا وقتاں کے صوبہ مالا پاداگین او پکنک کر روگین پیشندگا پا اسکول ماتا پتا منا پا زور ٹوین تک او پات کو تک مرچی کے پکنک کت او وانا جا موکلت من مالا ابیت چا ماتو پتے پات کنگا وط پادت کن من تچانا کنوار جاہا شتاں اودا ماتا منا چادات چائے نوشگا پد ما موٹر سائیکل نیمگا رو گئے تا من دیست کہ پت کلوکارا ابر کنگائیں من موٹر سائیکل مار کوت لوگے دپا آورت کے گوالا گا لڈا پتا منا گوان کوت من پتے نیمگا شتاں تا من دیست کہ پت پریشان ہے من جوست کوت ابا ایرن تو اناگتا پریشان بوتے منی جوستا پتا منا روب تو بگلا کوت او زار گریوگا لگت منی دلا درکی بندات کوت من جوست کوت پگش گوں ابا چی یہ گپے پتا گوشت منی زاگ تو چورا بوتے تی ماتا مارا یل کوت شد پتے گپا منا کندگ اتک پدا من جوست کوت چی بوتک من تی گپا پونا بوتا پتا گریوانا گوشت تی ماتا وفات کوتک منی زاگ من چو بیزان تا نی وڑا گوشت ابا ماتوا کنوار جا رزان مشگائن منی پسوا پتا گوشت منی زاگ تی ماتے ابرا کنگا نا مزنی ماتے گپا کنگا ہاں گو پتے ای پسوا منی جالا ہو بالی بالا شتاں نو منی چمانی عرص یلا بوتاں چیا کہ منی بلوک پمن پرشتہ آئیت ہر وعدہ منو پت بلو کے لوگا شتاں گوڑا منی بلو کا منا گوں وطا نگن وارین او صوب منا پنجا کلداری داتگ او گشتگی کہ منی دوسترے نما سکتوے او نو کے بلو کا مارا یل کو تک میں ایران تا کہ منی دعا گو کے بیت پرچا کے انسان آرا منی گوں آوندا ہمیں دعائیں کہ کسی دعا گو پروا مبات